مروچی فٹبال ءِ بنداتی مراگش برٹش کونسل ءَ برجم دارگ بوہگ ءَ۔ اے مراگش ءَ ایوک ءَ نہ پاکستان ءِ بلکہ سرجمیں دنیا ءِ ٹاپ پلیئرزانی ابید زند ءِ جتائیں تک ءُ پہنات ءَ چہ سیادی داروکیں مردم ساڑی اَنت۔ بیاہے آیاں گوں گپ ءُ تران کنیں۔ This tournament, or this event tonight. Okay, well, this is a very exciting adventure, or not adventure, and venture, with the creation of the Pakistan Football League, which is being supported by a company called PFL Holdings in the UK, which is a British company. But the brand ambassador, Michael Owen, is also here from the UK, and he's going to be really the kingpin in driving the creation of this new league in Pakistan. An exciting venture. Balochistan is the home of football in Pakistan. When I was in Gwadar, I can remember seeing all the flags of all the nations that were playing in the cup and seeing kids playing on the streets. So I do think Balochistan has got some great footballers, and there's going to be some great talent that comes up through the league for this. So I wish Balochistan all the best. I've loved meeting Baloch people. And we have some people from Balochistan coming here tomorrow to see me, which is really great. I think that the variety in Pakistan, the cultures, the songs, the art, it all means so much to me, and I love it in Balochistan. Thank you. وش نیوز ءَ گوں گپ ءُ تران کنان ءَ برٹش ڈپٹی ہائی کمشنر ءَ گوشتہ کہ ما گوستگیں سال ءَ بلوچستان ءِ شہر گوادر ءِ تر ءُ تاب کتہ۔ سرجمیں پاکستان ءَ چہ بلوچستان ءُ بلوچستان ءِ مردم باز مہمان نواز، ہنرمند ءُ مہر کنوک اَنت۔ آئی ءَ بلوچستان ءِ فٹبال ءِ لیبیگانی دلبڈی کنان ءَ نیکیں واہش ہم درشان کتہ۔ جبکہ بنداتی مراگش ءِ نیام ءَ وش نیوز ءِ چیئرمین احمد اقبال صاحب ءَ مائیکل اوون ءَ گوں گند ءُ نند ہم کتہ۔ باز منتواراں، مروچی منی واسطہ باز وشی ءِ روچے، پرچا کہ ما بلوچ فٹبال ءَ باز دوست داریں، باز آئی گوں مہر کنیں اور مدام فٹبال لیب کنیں۔ منی کماش حاجی محمد اقبال بلوچ صاحب بھی فٹبال ءِ یک جوانیں شریں پلیئرے بوتا۔ اور ہما وقت ءَ کراچی ءَ فٹبال ءِ مراگش کجا جاگہ بوتا تو ما ضرور بار زرتا وتی اسٹوڈنٹ دور ءِ توکا۔ اے انی جو پاکستان فٹبال لیگ ایں، اے یک باز زبردستیں اسٹیپے استیں۔ تو پاکستان ءَ فٹبال نہ بوگ ءِ برابر ایں۔ پاکستان ءَ جو فٹبالر پلیئرز آں، آ گیشتر ما ہمے گندیں کہ بلوچ ہستاں اور لیاری ہستاں، مزنیں مزنیں نام ہستاں۔ بلے آ وڑا جو استیں نا، توجہ دیگ نہ بیگیں۔ تو اے مراگش جو کہ اڈ دیگ بوتا، ہرچ مردم ءَ کنٹریبیوٹ کتا کہ اے فٹبال ریوائیو بہ بی، آئی ءَ ما سورے سلام پیش کنیں اور سرپداں کہ بلوچ خصوصاً لیاری ءَ اے فٹبال ءِ حوالہ چہ سک باز ٹیلنٹ استیں۔ اگر آئی ءَ کمو توجہ انچو دیگ بوگیں تو اے انٹرنیشنل سطح ءِ سرا کایاں، اے پیلے بناں، اے میراڈونا بناں، اے مزنیں مزنیں پلیئر بنت کن، آیاں بھی توجہ رستہ۔ جی۔ کریں، اور جب بھی کوئی انٹرنیشنل فٹبال پلیئر آتا ہے، اس کو ہم لیاری ضرور لے کے جاتے ہیں۔ اور آج بھی دوپہر کو مائیکل اوون اور جتنی بھی اکیڈمیز آئی ہوئی ہیں، وہ سب جو ہے نا لیاری گئی ہوئی ہیں۔ ابھی وہ وہیں سے آ رہی ہیں یہاں پہ۔ تو ہم یہ سمجھتے ہیں اور ہمیں یہ فیلر ہے کہ اگر ہم لیاری کے ٹیلنٹ کو ہم دنیا کے سامنے لے کر آئیں گے تو اس سے آپ کو اندازہ ہوگا کہ پاکستان بھی فٹبال میں کسی بھی دوسری کنٹری سے کم نہیں ہے۔ منتوار باز، اور ما اے وعدہ اوشتاتگاں دیا وومن فٹبال کلب ءِ زالبولانے گنا، چکانے گنا، اور منا باز وشی بیگیں۔ فٹبال تو یک انچیں گیمے، انچیں ہیلدی گیمے، تو آئی ءَ لیب کنگا اور پرٹیکولرلی بال ءِ گنا تو باز مزہ کیت ایں اور ڈیفینیٹلی فٹبال بال ءِ گنا ہی لیب بیت ایں۔ اور اے چکاں ما گندگیں، اے پلیئرز آں، اور ڈیفینیٹلی شان توکا اکراس پاکستان، بالخصوص کراچی بھی پلیئرز مان آں اور منا وشی بوت۔ اور پاکستان ءِ اپر سائیڈ ءَ تو گیم زیادہ تر کرکٹ یا ہاکی لیب بیت ایں، لیکن ما گپ بکنیں سندھ اور بلوچستان ءَ ادا گیش فٹبال مردم جو ایسا انتھوسیاسٹ آں فٹبال ءِ، اور فٹبال چونکہ نوجوانان توکا باز پاپولر ایں، پرٹیکولرلی ما اگر بلوچان ءِ گپ ءَ بکنیں تو آ باز شوق ءِ سرا فٹبال لیب کناں اور فٹبال ءَ دوست داراں۔ فٹبال ءِ گونا آیانے یک انچیں مہریں، انچیں آیانے یک لنکیں جو کہ آئی ءَ ما الفاظانے توکا بیان کت نہ کناں۔ اور ما امید کناں کہ اے ٹورنامنٹ جو کہ پاکستان ءَ، اے برٹش ہائی کمیشن اور اشان انگلینڈ بالخصوص مائیکل اوون ءِ پیمیں پلیئر، ایشی توکا دو وزٹس آئی ءَ کرتگاں، نی اے ایونٹ ءَ بھی مرچی کیت۔ تو ما امید کناں کہ فٹبال بھی پرولونگ کنت ایں پاکستان ءَ انچو کرکٹ ایں۔ اور فٹبال ءِ چاروک اور فٹبال ءِ لیب کنوک، اور جہاں تک کہ ما ٹیلنٹ ءِ گپ ءَ کنیں، گڑا اے ملک باز رچ ایں۔ پلیٹ فارم یہ پی ایف ایل جو ہم نے بنایا ہے، اسی لیے بنایا ہے تاکہ ایک اسپرنگ بورڈ ملے پلیئرز کو کھیلنے کے لیے فٹ بال۔ اور بیسکلی ہم نے اپنے لوکل ہیروز اب پیدا کرنے ہیں۔ بات یہ ہے کہ اب فٹ بال اس وقت پاکستان میں ایک پلیئر کی ایک لائف لائن ہونی چاہیے، جو کہ ہر ہفتے، ہر دن، ہر روز فٹ بال کھیل کے ڈیولپ ہو۔ اور فٹ بال کی جو اس کی شروعات ہوگی، وہ ایسے نہیں ہوگی کہ ایک دم آ کے کھیلنا شروع ہو جائیں۔ ہم کو ان کو انڈر 10ز کے ساتھ شروع کرنا پڑے گا۔ اس کے بعد اگلے ایج گروپس جو ہیں، ان میں فوکس کریں گے اور پھر فٹ بال کی ڈیولپمنٹ ہوگی۔ یہ جو ایونٹ ہو رہا ہے برٹش ہائی کمیشن میں آج، اور سب سے اچھی بات ہے کہ وش ٹی وی اس کو پھیلا رہا ہے، کیونکہ اگر دیکھا جائے تو origins of football in Pakistan، جو صحیح معنوں میں کہتے ہیں نا گراس روٹ لیول، وہ کس علاقے سے شروع ہوتی ہے؟ لیاری، ان جگہوں سے، لیاری جیسے علاقوں سے، منگو پیر جیسے علاقوں سے، جہاں پہ really real population of Baloch people live۔ اور ایکچولی جتنا جذبہ بلوچ لوگوں میں ہے to spread football in Pakistan، وہ کہیں نہیں ملے گا۔ ابھی بھی مائیکل اوون جیسے لوگ آئے ہوئے ہیں ادھر پاکستان۔ ہر لڑکی کو پاکستان کی فٹ بال کی طرف آنے میں اسٹرگلز ہوتی ہی ہیں۔ بس کوشش کرو کہ فٹ بال کھیلو۔ It's not just good for your physical health, but as well as your mental health. You can make Pakistan proud. کتا، پہلا ما وتی گلی ءَ لیب کتا، دین ما اسکول ٹیم ءَ لیب کتا، پدا من ہمے سادے سلیکٹ کو، پدا ما اے کلب ءَ چی لیب کنگے since I was a kid، اور انی نوں ما ادا اتکگاں، منا باز شر لگگے کہ ما باز کم مردماں اپورچونیٹی ملتا ادا بیاگے، and I am feeling so good to be with here. Lyari فٹ بال ءِ پجار ہے۔ یہ گوشگ غلط نہ بوتے کہ بلوچستان و بلوچ مردم گیش فٹ بال ءِ لیب کناں، جبکہ کراچی ءِ دمگ لیاری و فٹ بال ءِ پجار انت۔ بلوچاں ایوکا نہ دگہ پڑاں بلکہ فٹ بال ءَ ہم وتی نام کٹتا۔ کیمرہ پرسن علم نودی ءِ ہمراہ وش نیوز، ہما بلوچ، کراچی، سندھ۔